یاخشی، استرلینگ بی. دوشون. دوشون. کیم او الی رباطلی کیشیدن خبری وار ایدی؟ آه، کیم؟ کیمورا. کیمورانی آختار. کاتسو کیمورا آختاریلیر. وایرلس سیگنالی تاپیلدی. مکزیکده‌دیر. آرخایینسان، دالینجا دوشمه‌دی؟ مکزیک. یاخشی دا، بوی دانیشما. ها؟ من گیزلنمه‌لی‌یم. گؤرونمز گرک اولام. اؤزودور. گلیرم دالینجا، ویلبور. ویلبور، والترین ائوی. قوربان کسیم سنه. اوره‌ییم داریخیب سنین اوچون، آنا.